اسلام عليڪم ناظرين، مان آهيان سيد منور عالم، توهان ڏسي رهيا آهيو point of order. Point of order ۾ اڄ اسان سياسي درجه حرارت جي حوالي سان ڳالهه ٻولهه ڪنداسي. سياسي درجه حرارت عروج تي آهي. ڪي پي ۽ پنجاب جي ٻه اسيمبليز تحليل ٿي چڪيون آهن، توڙي ڇڏي آ پاڪستان تحريڪ انصاف اها ٻئي اسيمبليز خاص طور تي خيبر پختونخوا ۽ پنجاب اسيمبلي. ۽ حيران ڪن ڳالهه اها آهي ته هي تقريبن 60% کان مٿي پاڪستان ۾ هن وقت اسيمبليز ناهن. سڀ کان وڏو صوبو آ پنجاب، اتي حڪومت ختم ٿي چڪي آهي ۽ ان کان پوء ڪي پي ڪي ۾ حڪومت جو خاتمو ٿي چڪو آ. گورنرز اتي موجود آهن پر ڪو اليڪشن جي ڊيٽ تاريخ نه ملي سگهي آهي. هتي ڇڪتاڻ شروع آ. سياسي درجه حرارت لاهور ۾ گهڻو مٿي آ ڇو ته عمران خان اتي موجود آ ۽ اتان پنجاب ۾ جيڪي وڏو وزير جي جيڪو نگران وزير اعليٰ آيو آ ان جي حوالي سان وڏي تنقيد جو نشانو ان ٽائيم نگران سيٽ اپ آهي. خاص طور تي اليڪشن ڪميشن تنقيد جي زد ۾ آهي ته هن اهو فيصلو ڪيئن ڪيو ۽ پنجاب جي نگران وزير اعليٰ جيڪو آهي ان جو محسن نقوي جي حوالي سان سڀ کان وڏو مسئلو ان ٽائيم اهو ئي آهي. پاڪستان تحريڪ انصاف هن ٽائيم روڊن تي آهي، خاص طور تي عمران خان زمان پارڪ ۾ موجود آهي لاهور ۾ ۽ سياسي صورتحال اها آهي ته روز press conferences, press conferences, press conferences, ٻنهين پاسن کان پريس ڪانفرنس جو هڪڙو طوفان آ، نه ڪو معيشت ڏسڻ وارو آهي نه ڪو امن و امان ڏسڻ وارو آهي، معيشت تباهه آهي، مهانگائي کي روڪڻ وارو ڪوئي ڪونهي، ها سياست ضرور آهي، ان کي روڪڻ جي لاء فوري طور پي عمل به ٿيندو آ، فوري طور تي سياستدان ٻاهر به نڪري ايندا آهن پر اڃا تائين معيشت ڪيئن بحال ڪجي ان جي لاء ڪو نه اجلاس ٿيو آ، نه ڪو آل پارٽيز ڪانفرنس گهرائي وئي آهي، نه ڪو اهڙو اڪنامڪ فورم گهرايو ويو آهي. جنهن ۾ اهو حل پيش ٿئي ته معيشت ڪيئن ٺيڪ ٿيندي، ان ٽاپڪ تي اڄ ڳالهه ٻولهه ڪنداسي ته شروع ڪيونس ٿا. محسن نقوي پنجاب جو نگران وڏو وزير مقرر، پاڪستان تحريڪ انصاف پاران محسن نقوي جي مقرري تي سخت تنقيد، پنجاب ۽ ڪي پي ڪي اسيمبليز لاء اسيمبلين لاء ننڍي چونڊ جي تاريخ نه ملي سگهي، پنجاب جي نگران وزير اعليٰ لاء P T I ۽ P D M هڪ نالي تي اتفاق نه ڪري سگهيا ۽ ان کان پوء فيصلو ٿيو ته پارليماني ڪميٽي ڪندي، پارليماني ڪميٽي به اهو فيصلو نه ڪري سگهي، نگران وڏي وزير لاء پارليماني ڪميٽي به ڪو فيصلو نه ڪري سگهي. نگران وزير اعليٰ جو فيصلو قانون موجب اليڪشن ڪميشن آف پاڪستان ڏانهن هليو ويو ۽ آخرڪار اليڪشن ڪميشن پنجاب جي وڏ وزارت لاء محسن نقوي، احد چيما، امن نواز سکيرا ۽ نصير خان جا نالا اليڪشن ڪميشن ۾ موجود هيا. Election commission of Pakistan Mohsin Naqvi کي پنجاب جو نگران وزيراعليٰ مقرر ڪيو. پاڪستان تحريڪ انصاف نگران وڏي وزير خلاف پنجاب ۾ وڏن شهرن ۾ احتجاج ڪرڻ جو اعلان ڪيو. اڳوڻي وزيراعظم عمران خان پنهنجي هڪ بيان ۾ چيو ته منهنجي حڪومت ختم ڪرڻ ۾ محسن نقوي جو وڏو هٿ آهي. قانون موجب نگران وزيراعليٰ کي 90 ڏينهن جي اندر چونڊون لازمي ڪرائڻيون هونديون آهن. ڇا نگران سيٽ اپ 90 ڊيز ۾ يا 90 ڏينهن ۾ اندر اليڪشن ڪرائڻ ۾ ڪامياب ٿيندو؟ محسن نقوي کي آڻڻ مان واضح ٿئي ٿو ته حڪمران چونڊون ڪرائڻ نٿا چاهين، عمران خان اهو چيو آهي، آئين ۾ چونڊن کي 90 ڏينهن کان اڳتي کڻي وڃڻ جي گنجائش ناهي، اليڪشن ڪميشن ٻڌائي ته ڪهڙي بنياد تي محسن نقوي کي پنجاب جو نگران وڏو وزير ڪيو ويندو، جيڪڏهن نگران وڏو وزير 90 ڊيز ۾ اليڪشن نه ڪرائي سگهيو ته اليڪشن ڪميشن ڪهڙو قدم کڻندي؟ اربع ڏينهن صبح جو سوير پنجاب پوليس پي ٽي آء جي اڳواڻ فواد چوڌري کي رهائشگاهه کان گرفتار ڪيو. پي ٽي آء اڳواڻ فواد چوڌري گرفتاري ڪينٽ ڪچهري جي عدالت ۾ پيش، راهداري رمانڊ پڻ منظور ٿي ويو. لاهور هائيڪورٽ فواد چوڌري جي آزادي بابت درخواست رد ڪئي، درخواست تي ٻڌڻي دوران آء جي پنجاب، ايڊووڪيٽ جنرل به پيش ٿيا. گرفتار ڪيل پي ٽي آء اڳواڻ فواد چوڌري کي توهين اليڪشن ڪميشن جو نوٽيس پڻ جاري ٿيو ۽ ان کان پوء رات اهو فيصلو ٿيو ته ٻن ڏينهن جو ريمانڊ عدالت اسلام آباد ۾ جيڪا عدالت هئي ان ٻن ڏينهن جو ريمانڊ فواد چوڌري منظور ڪيو. انهي حوالي سان ڳالهه ٻولهه ڪنداسي ته ڇا اليڪشن ٿيندو يا نه ٿيندو. انهي صورتحال تي ته اسلام آباد ۾ ڇا ٿي رهيو آهي ۽ قومي اسيمبلي جي ڇا صورتحال هوندي ۽ ڇا اليڪشن ٿيندا يا نه ٿيندا، ڪهڙو موڊ آ وفاقي حڪومت جو، ان حوالي سان ڳالهه ٻولهه ڪنداسي. اسان کي جوائن ڪيو آ ڪي ٽي اين جي نمائندي خصوصي اسد شر صاحب اسان کي جوائن ڪيو آ. اسد صاحب ڇا صورتحال آ؟ پهرين ته اهو ٻڌايو ته جيڪا هي لاسٽ ويڪ ۾ اٺن ڏينهن ۾ نون ڏينهن ۾ جيڪا. استعيفا منظور ڪيا ويا آهن، انهن سان قومي اسيمبلي جي ڇا صورتحال ٿي وئي آهي؟ جي منور صاحب، بلڪل هن وقت قومي اسيمبلي جي صورتحال اها آهي جو رڳو ان ۾ حڪومت وارا ميمبر ئي ويٺا آهن ۽ حڪومت جي حمايت يافته ميمبر آهن. اپوزيشن به نالي ماتر آهي ۽ ان ۾ 23 ڄڻا اپوزيشن جا آهن ۽ لڳ ڀڳ هڪ سئو ڪو 70 72 ميمبر جيڪي آهن حڪومت جا آهن يا ان ۾ به سموريو ڄڻ ڪي هڪ ٻئي سان جيئن لاٺڙيا گاٺڙيا جيئن سنڌي ۾ چوندا آهن ته هڪ جهڙا ئي ۽ تون حاجي مين گاجي واري ڳالهه آهي ۽ سڀئي اتي ويٺا آهن ۽ ڪو قومي اسيمبلي جي ڪا خاص هاڻي ڪا صورتحال ناهي، حڪومت هاڻي قانون سازي ڪرڻ واري پوزيشن ۾ به ناهي ڇاڪاڻ جو تمام وڏيون استعيفائون منظور ٿي چڪيون آهن ۽ هن وقت پي ٽي آء يا جيڪا اصل اپوزيشن هئي ان جو مڪمل صفايو ٿي ويو آهي ۽ ان صفائي سان هاڻي قومي اسيمبلي ۾ جيڪڏهن ڪا قانون سازي ڪندا به سهي ته اها ڄڻ ڪي نالي ماتر هوندي ۽ اهو پنهنجي مرضي جا جيڪا قانون سازي هي پاڻ ڪرائڻ چاهيندا يا جن کان جيڪي ڌريون هنن کان ڪرائڻ چاهينديون آهن جنهن قسم جي قانون سازي اها ئي قانون سازي هاڻي. ڇا ڪانفيڊنس ليول ڇا آهي؟ گهڻو اعتماد ۾ ڏسو ٿا حڪومت کي يا حڪومت ڏڪي ٿي؟ نه حڪومت جي توهان چيو ته ڏڪي ٿي بلڪل حڪومت هينئر ڏڪڻ واري پوزيشن ۾ آهي ۽ هن وقت ڏسو نه جيڪي فيصلا ٿي رهيا آهن اهي ايترا جلد بازي ۽ جذباتي وارا ٿي رهيا آهن جنهن سان جيڪا مقامي سطح تي ماڻهو آهن يا سڄي ملڪ جا ماڻهو عام ماڻهو پريشان آهن خود سواء چند ماڻهن کان ٻئي ڪنهن کي به خبر ناهي ته ٿوري دير کان پوء ڇا ٿيڻ وارو آهي ۽ ڪهڙي ملڪ ڪهڙي طرف وڃي پيو. حقيقت اها آهي ته اسلام آباد ۾ جيڪڏهن ڪنهن مارڪيٽ ۾ وڃون ٿا يا ڪنهن شاپ تي وڃون ٿا يا ڪنهن شاپنگ مال تي وڃون ٿا ڪنهن خريد و فروخت جي لاء ته هر دڪاندار پهريان اسان کان اهو سوال ٿو ڪري ته يار هاڻي ڇا ٿيندو، اسان ڇا ڪيون، ڪاڏي وڃون، اسان جو ڪاروبار تباهه لڳو پيو آهي، ملڪي معيشت جيڪا آهي اها بلڪل ٺپ لڳي پئي آهي، ڪو وهنوار ڪونهي، مهانگائي جو جيڪو جن آهي اهو بي قابو آهي، ڊالر تي ڪنٽرول ڪرڻ ۾ ناڪام ويا آهن، پيٽرول سميت ٻيون قيمتون جيڪي آهن اهي وڌنديون پيون وڃن. ته ان صورتحال ۾ هاڻي حڪومت وٽ ڄڻ ڪي اعتماد آهي ئي ڪونه بس جيڪي فيصلا انهن کان هن وقت. اعتماد ناهي ته مطلب ڇو هاڻي پوء ڇو ڪيستائين ائين ڪندا ڇا ڪيستائين توهان ڏسو ٿا ته حڪومت ڪيئن آگسٽ چوي ٿي ته آگسٽ کان پوء ئي اسان شيڊيول ڏينداسين توهان سمجهو ٿا ته سمجهندا لڳي ٿو توهان کي آگسٽ تائين حڪومت ڪڍي سگهندي ٽائيم. هن جيڪي ڳالهيون هلي رهيون آهن، انهن مان ائين پيو محسوس ٿئي ته هي ڪو ڇهه مهينن جي لاء ڪا معاشي ايمرجنسي لڳائڻ جون تياريون ڪيون پيون وڃن، جنهن جي لاء سمورن جيڪي اسٽيڪ هولڊرن انهن کي به تيار ڪيو ويو آهي، اهي به ذهني طور تي تيار آهن ته يعني ظاهري طور تي ابتدائي طور تي ته اها ڇهه مهينن جي لاء معاشي ايمرجنسي هوندي، جنهن ۾ ڪو به ڪم ڪار نه ٿي سگهندو، ترقياتي ڪمن سميت سمورا معاملا جيڪي آهن روڪيا ويندا. معاشي ايمرجنسي ٺيڪ آ. صحيح آ تان اها اها شيء انڊر ڊبيٽ آهي پر معاشي ايمرجنسي ڊڪليئر ڪرڻ جي لاء توهان ڪو اهڙي فورم تي اهڙي فورم تي توهان ڪڏهن ويا هو حڪومت ڇا معاشي جيڪو ايمرجنسي آهي ان جي لاء ڪٿي ڪو ڪنهن فورم تي وڃي انائونس ڪيو آ يا ڪنهن کي گهرايو ويو آ يا اهڙي ڪا صورتحال ڪا آل پارٽيز ڪانفرنس ڪو اهڙو اڪنامڪ فورم يا انٽرنيشنل ڪو اهڙو ڪامرس جا معيشت جا ماهر ڪو گهرايا آهن انهن کان پڇيو آ ته اسان ڊڪليئر ڪيون يا نه ڪيون ڪير ڪندو؟ منور صاحب توهان اسان هڪ اهڙي ملڪ ۾ رهون ٿا جتي جيڪي فيصلا ٿيندا آهن اهي جيڪي آهن ڪنهن ٻئي هنڌ ٿيندا آهن، اهي ڌريون ڪنهن سان ڪو مشاورت نه ڪنديون آهن سواء پنهنجي ڪچن ڪابينا جي يا سواء پنهنجي چند جيڪي انهن جا اڳيان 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 ڌريون هونديون آهن. اهي ان قسم جا جيڪي فيصلا آهن جيڪي هتي اقتدار ۾ ڌريون آهن يا اقتداري ڌرين جي انتهائي ويجهو ماڻهو آهن اهي ٻڌائين پيا ته ان قسم جي جيڪي. صحيح آ ٺيڪ آ سر صاحب بلڪل ٺيڪ آ پر هي ڪڏهن ڪڏهن غير مقبول فيصلا گچي به ته پوندا آهن نه هي جيڪو فيصلو ٿيو ۽ پي ڊي ايم وارو جيڪو ايڊوينچر هيو هن کان پوء پاڪستان تحريڪ انصاف کي ته جٿي ڪٿي جيڪا ڪوشش هئي ان ۾ ته ناڪام ويو نه هو هڪڙو ماڻهو پنهنجي سڀ کان وڏي صوبي جي حڪومت وڃائي پوء ريٽريو ڪئي قومي اسيمبلي جو انتخاب کٽي ويو ٻئي اسيمبليون ان ٽوڙي ڇڏيون تان نه روڪي سگهيو ته هي توهان سمجهو ٿا اڃا هٿ ۾ آهي گيم؟ نه بلڪل منور صاحب انهن فيصلن جيڪي پي ٽي آء قيادت فيصلا ڪيا آهن يا جيڪي انهن کان فيصلا ڪرايا ويا آهن تان ٿوري دير اڳ ۾ ۽ چوڌري پرويز الاهي جي به پريس ڪانفرنس ٻڌي هوندي ته ان به انتهائي انهن فيصلن کي غير مقبول فيصلو ۽ غلط فيصلو قرار ڏنو آهي ۽ انهن جو اهو واضح چوڻ آهي ته اهي فيصلا جيڪي عمران خان جي ويجهن ماڻهن ڪرايا آهن ايڏي جلد بازي نه ڪرڻ گهربي هئي ۽ اشارتن جيڪو چوڌري پرويز الاهي ڳالهه ڪئي آهي اها انتهائي اهميت واري آهي جنهن ۾ هن جو چوڻ آهي ته اسان اڃا سال کن حڪومت ڪيون ها. It means ڪي اڃا اهو هڪڙو پلان هيو حڪومت اڳتي وڌڻ جو ۽ ملڪ ۾ چونڊون اڃا ڪو وقت تي نه ٿين ها ڇاڪاڻ جو صورتحال ملڪ جي اهڙي آهي ۽ اليڪشن ڪميشن به فنڊ گهريا آهن جيڪي فنڊ في الحال ته وفاقي حڪومت وٽ آهن ئي ڪونه ته جو ايندڙ اليڪشن جي لاء ڪهڙا فنڊ جاري ڪندي ۽ حڪومت پاڻ سر ڪهڙا ڪهڙا فنڊ جي ڳالهه ٿا ڪيو ڪهڙو خرچو گهٽ ڪيو آ حڪومت ٻڌايو ته سهي ڪهڙي اهڙي توهان ته اسلام آباد آهيو ڪهڙي اهڙي شيء آ جيڪا حڪومت جي گهٽ ٿي آ هڪڙو هڪڙو ڪم ٻڌايو ته حڪومت هن ۾ ڪو ڪم گهٽ ڪيو آ ٻڌايو ته سهي مونکي. ظاهري طور تي ڏسو نه اهو ڪي حڪومت پنهنجا ڪي فنڊ گهٽ گهٽ نه ڪيا آهن يا پنهنجي ذاتي جيڪي شاهه خرچيون آهن اهي گهٽ ڪيون آهن غير ملڪي دورا اهي جاري آهن پريس ڪانفرنس مٿان جيڪي خرچ ٿين پيا اهي سمورا جاري آهن پنهنجي هڪڙي. سر جيترا دورا منهنجي خيال ۾ هن اٺن مهينن ۾ نون مهينن ۾ ٿيا آهن منهنجي خيال ۾ پاڪستان جي تاريخ ۾ ايترا نه فارن منسٽر ڪيا آهن نه پرائم منسٽر ڪيا آهن. بلڪل منور صاحب اهي ڳالهيون سامهون اچن پيون آهستي آهستي ته سڀ کان وڌيڪ دورا هن حڪمرانن ڪيا آهن پر انهن کان اڳ ۾ هڪڙو الزام هو پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري تي جنهن جي هن وضاحت به توهان جي نظر مان گذري آخري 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 اسد سوال اهو آهي ڇا توهان ڏسو ٿا ته اليڪشن ٿيندا يا نه ٿيندا ته پو ڇا ٿيندو اڃا عدم استحڪام ٿيندو؟ منور صاحب آخري سوال ۾ ائين آهي ته اليڪشن ٿيندي نظر في الحال ڪون پيا اچن. ٺيڪ آ. حالتون اهي ناهن ۽ صورتحال به اها ناهي ۽ جنهن طرف ماحول وڃي پيو يا محسن نقوي جيڪو وزير اعليٰ ٿيو آهي جنهن کان جنهن وڏي ڊگهي عرصي کان هڪڙو ڪم پئي ڪيو هو وڏي وزارت جي لاء يا هن سمورن اسٽيڪ سمورين شين جي لاء اهو ڪو ٽن مهينن جي لاء ماڻهو ناهن آيا ۽ توهان کي اها ڄاڻ هجڻ گهرجي ته اهي ٽن مهينن کان وڌيڪ جو عرصو ڪڍي ويندا ۽ هن وقت هي ته منهنجي خيال ۾ انتشار انتشار جي طرف وڃون ٿا اسان. جي جي بلڪل هڪڙو ٽڪراء جي صورتحال ته آهي ۽ ان ٽڪراء جي صورتحال ۾ جيڪي گرفتاريون توهان ڏٺيون اڳوڻي وفاقي وزير فواد چوڌري جي هڪڙي گرفتاري ٿي آهي هڪڙو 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 جيڪو چون ٿا ته هڪڙو پريشر ڊولپ ڪرڻ جي لاء ٿي آهي ته جيئن ڌريون خاموش رهن يا هڪڙي قيادت جيڪا جنگ جي جو رستو اختيار ڪيو آهي ۽ تڪرار جو رستو اختيار ڪيو آهي ته ان کي خاموش ڪرائڻ جي لاء هڪڙو اشارو آهي ۽ توهين عدالت واري جيڪا توهين اليڪشن ڪميشن ۾ به انهن جا وارنٽ نڪتل آهن ته انهن کي اشارو ڏنو ويو آهي ته ڪنهن به وقت توهان جي به گرفتاري ٿي سگهي ٿي. هتي هر شيء جي توهين آهي ها نه ۽ هر شيء ۾ بغاوت هر شيء ۾ بغاوت جي قلم آهي ته پوء هاڻي باقي ڇا ڪو بچيو آ ته. منور جيڪڏهن گهر جو ڀاتي نه وڻندو ته پوء ان ۾ نقص گهڻا نظر ايندا آهن توهان کي بخوبي خبر اهي. نه پوء هيڏو ايڪسٽريم تي ته بغاوت به ٿي وئي توهين به ٿي وئي بغاوت به معنيٰ ايتري ايڪسٽريم تي پهچي ويا آهيون اسان جٿي ڪٿي هاڻي. ها بلڪل هن وقت بس دعا اها ڪيو ته ملڪ جي لاء ڀلو ٿئي ۽ جيڪو به ٿئي بهتر ٿئي نه ته حالتون جيڪي آهن بهتري طرف ناهن. ٺيڪ آ اسد thank you very much Asad Shar اسان کي اپڊيٽ ڪري پيو اسلام آباد کان لاهور ۾ ڇا صورتحال آ پنجاب جي صورتحال ڇا آهي ڇا موڊ آ گورنر جو خدا بخش اسان جو نمائندو اتي موجود آ لاهور ۾ خدا بخش کان پڇونس ٿا ته ڇا صورتحال آ. اسان کي لاهور لاهور کان جوائن ڪيو آ ڪي ٽي اين جي نمائندي خدا بخش خدا بخش ڇا صورتحال آ ڇا سمجهو ٿا ته گورنر ڪو ڊيٽ ڏئي ڇڏيندو يا گورنر جو موڊ ناهي؟ جي بلڪل اليڪشن جيڪو آ سو اسيمبليون تحليل ٿيڻ کان پوء اهو چيو پيو وڃي ته گورنر طرفان تاريخ ڏني ويندي پر گورنر پنجاب جيڪو آ سو اڃا تائين ڪنهن به تاريخ ڏيڻ جو اعلان نه ڪيو آهي جڏهن ته پهريون خط جيڪو آ سو گورنر کي اسپيڪر پنجاب اسيمبلي سبطين خان طرفان لکيو ويو هو جنهن ۾ هن کي ياد دهاني ڪرائي وئي هئي ته توهان اليڪشن ته الي جيڪو آهي سو اليڪشن جي ڪا تاريخ مقرر ڪيو جڏهن ته ان خط جي جواب ۾ ڪو جواب نه ڏنو ويو ۽ اهو چيو پيو وڃي ته ان خط جي ڪا آئيني حيثيت ناهي ان باوجود هڪ خط جيڪو ڪجهه ڏينهن اڳ اليڪشن ڪميشن طرفان به گورنر کي لکيو ويو آهي جنهن ۾ governor Punjab ۽ governor K P K کي خط لکي Punjab assembly ۽ K P K assembly جي اليڪشن جي تاريخ جو مقرر ڪرڻ جو چيو ويو آهي ۽ اليڪشن ڪميشن طرفان ته جيڪو آهي سو تاريخون به تجويز ڪيون آهن جنهن ۾ پنجاب اسيمبلي جي اليڪشن جي لاء 9 کان 13 اپريل جڏهن ته ڪي پي ڪي اسيمبلي جي اليڪشن جي لاء 15 کان 17 اپريل جون تاريخون جيڪو آهي سو تجويز ڪيون ويون آهن پر هن وقت تائين جيڪو آهي سو گورنر پنجاب طرفان ڪا به جيڪو آهي سو تاريخ مقرر نه ڪئي وئي آهي ۽ ذريعن جو چوڻ آهي ته گورنر خود ڪنهن ٻئي طرف ڏسي رهيو آهي ۽ اتان اشارو يا هدايت ملڻ جو انتظار ڪري رهيو آهي ته جيئن ئي هن کي اتان ڪا هدايت ملي ٿي ته هو تاريخ مقرر ڪندو، جيڪڏهن اتان هن کي ڪا هدايت نه ٿي ملي ۽ هن کي انتظار ڪرڻ جو چيو وڃي ٿو ته پوء هو اڃا انتظار ڪرائيندو ۽ جيڪو آهي سو ان شيء کي شايد جيڪو آهي سو اهو پي ٽي آء جي ڇا خدا بخش پي ٽي آء ڇا سوچي رهي آهي، ڇا اسٽريٽجي آهي، عدالت کان فيصلو وٺڻ جي ڪوشش ۾ آهي، ڪو اهڙي درخواست ڏني وئي آهي؟ جي اڃا تائين تاريخ ته نه ڏني درخواست ته نه ڏني وئي آهي پر اهو جيڪو آهي سو ذريعا ٻڌائي رهيا آهن ته ان سڄي معاملي کي ڏسڻ لاء پي ٽي آء جيڪو آهي سو پنهنجي انصاف لائرز فورم جيڪو آهي سو انهن کي متحرڪ ڪيو آهي ۽ انهن کي جيڪو آهي سو اجلاس گهرائي انهن کي ان تي پنهنجي راء ڏيڻ جو چيو آهي ته هڪ پاسي جيڪو آهي سو نگران وزيراعليٰ پنجاب سيد محسن رضا نقوي جي تقرري جي حوالي سان عدالت سان رجوع ڪيو وڃي ۽ ٻئي پاسي گورنر طرفان اڃا تائين اليڪشن جي تاريخ نه ڏيڻ جي حوالي سان به شايد جيڪو آهي سو عدالت جو در کڙڪايو وڃي ۽ عدالت کي گذارش ڪئي وڃي ته هو گورنر کي پابند ڪري ته هو اليڪشن جي تاريخ ڏي. ۽ ڇا صورتحال آ زمان پارڪ جي؟ عمران خان اڃا اتي موجود؟ رات انتهائي صورتحال جيڪو آ سو خراب ٿي ان وقت جڏهن جيڪو آ سو اهو مطلب چيو پيو وڃي ته عمران خان کي شايد ٿوري دير ۾ گرفتار ڪيو ويندو. گرفتار ڪهڙي ڪيس ۾؟ معنيٰ اسان اهو ئي ٻڌون ٿا گرفتار ڪيو ٿو وڃي گرفتار ڪيو ٿو وڃي ڪهڙي ڪيس ۾ گرفتاري گهربل آهي يا ڪنهن ڪيس ۾ مفرور آهي عمران خان، ڪهڙو ڪيس آ جنهن ۾ کڻي سگهن ٿا؟ سر توهان ڏٺو هوندو هت پاڪستان ۾ ڪئي چڪر ائين ٿيو آهي ته گرفتار پهريون ٿيندو آهي ماڻهو ۽ ايف I آرز بعد ۾ ڪٽيون وينديون آهن. هي ته هي ته هڪڙي ڳالهه آهي هي ته هي ته هڪڙي غير قانوني ڳالهه آ هلو قانوني تهان ڪو اهڙو ڪيس آهي. عمران خان تي هونء به پراڻا پراڻيون ڪجهه جيڪو آ سو ايف I آرز ته آهن توشه خانه جي حوالي سان آهن ۽ جيڪو آ سو اسيمبليء ۾ جيڪي احتجاج مختلف موقعن تي جيڪي احتجاج ڪيا عمران خان ۽ ان ۾ جيڪو آ سو لا اينڊ آرڊر جي سچويشن پيدا ٿي اهو پراڻي ڪٿان نه ڪٿان اهو ڪڍي ايندا اهڙي ڪا ايف I R جيڪا جيڪڏهن انهن کي گرفتار ڪرڻو هوندو. بهرحال اڄ عدالت طرفان اهو حڪومت کي چيو ويو آهي ته هو عمران خان طرفان کي اگر ڪوئي ايف I آرز ان تي داخل آهن ته ان تي جيڪو آ سو عدالت کي آگاهه ڪن. اڇا. جڏهن ته عدالت کي جيڪو خط لکيو ويو آهي حڪومت طرفان ان ۾ هڪڙو جيڪو لفظ لکيو ويو ته تازه ڪا به ايف I R ناهي جنهن تي عدالت جيڪو آهي سو حڪومت کي جيڪو آهي سو تنبيهه ڪندي چيو ته اهو تازه لفظ جو ڇا مراد آهي اسان توهان کان عمران خان تي ڪٽيل ايف I آرز جي تفصيل گهري آهي توهان اسان کي چئو ٿا ته تازه ڪائي ڪونهي ڇا ڪا پراڻي ايف I R اهڙي آهي رهيل جيڪا توهان وٽ آهي ان تي ڪا ڪارروائي نه ٿي هجي ته ان تي اڃا تائين حڪومت طرفان ڪو جيڪو آهي سو رد عمل نه ڏنو ويو آهي يا ڪو اهڙو جيڪو آهي سو خط نه جمع ڪرايو ويو آهي عدالت ۾ جنهن ۾ ان جي تفصيل هجي. شايد اهو وقت گهري رهيا هوندا عدالت کان ته ڪجهه ٽائيم ڏيو ته نه توهان سمجهو ٿا ته پنجاب پنجاب پراڻو پراڻو پنجاب ٿي ويو آهي ۽ اها مسلم ليگ نون واري پوليس واپس موٽي آئي آهي. جي بلڪل نگران وزير اعليٰ پنجاب جو حلف کڻڻ کان پوء جيڪو پهريون جيڪو عمل هيو يا پهريون فيصلو هيو اهو اهو هو ته اچڻ سان ئي هن chief secretary Punjab, I G Punjab ۽ سڀ کان وڌيڪ جيڪو سي سي پي او لاهور هيو جنهن جي مقرري ايتري متنازع هئي جو وفاق طرفان ٻه ٽي مرتبه سي سي پي او پنجاب ته غلام محمد ڊوگر کي جيڪو آهي سو تبديل ڪيو ويو پر پنجاب جي وزير اعليٰ پرويز الاهي طرفان ان کي جيڪو هتان رليز نه ڪيو ويو ۽ ان حد تائين ٿيو جو وفاق ان کي معطل به ڪيو هيو جڏهن ڪه ان جي باوجود به هو پنهنجو هتي سي سي پي او جي چارج نه ڇڏي ۽ موجود هيو ان کي اچڻ سان جيڪو آهي سو ٽرانسفر ڪري ان جي جاء تي بلال صديق توهان ڏسو ٿا ته هي اهڙو. 25 مئي واري موقعي تي هيو هتي موجود سي سي پي او ان کي مقرر ڪيو ويو آهي. توهان سمجهو ٿا خدا بخش تو ڪو اهڙو موقعو اچي ويندو. ته عمران خان گرفتار ٿيندو يا ڪوشش ڪئي ويندي ۽ پوء لاهور ۾ انتشار ٿيندو ۽ انهي جي انتظار ۾ حڪومت آهي ته ڪو اهڙي صورتحال صوبي ۾ پيدا ڪئي وڃي ته اليڪشن نه ٿيڻ جا بهانا ملي وڃن؟ جي بلڪل اهي ته جيڪو آهي سو پاسيبلٽيز تي ته چئي سگهجي ٿو ته حڪومت هڪ پاسي جيڪي هن وقت تائين جا جيڪي عمل آهن اهي ته اهو ٻڌائي رهيا آهن ته هو ڪنهن به طريقي سان اليڪشن ڪرائڻ ۾ سنجيده نه آهن. پر ٻئي پاسي جيڪو ملڪ جو معاشي صورتحال آهي اها ان حد تائين خطرناڪ صورتحال اختيار ڪندي پئي وڃي جو هي ملڪ جيڪو آهي سو مزيد انتشار جو متحمل ٿي ئي نٿو سگهي. جيڪڏهن هن کي ائين ئي ڪجهه عرصي تائين هلائڻ جي ڪوشش ڪئي وئي ته ان جا نتيجا جيڪو آهي سو ملڪ جي معيشت تي سنگين نڪرندا. پاڻ ڏسجي ته حڪومت جيڪو آهي سو ڪهڙي پاسي ٿي وڃي، انتشار جي پاسي ٿي وڃي يا ان کي مصالحتي طريقي سان. سمجهو ٿا توهان ته مريم صاحبه اچي ويندي ته شايد شيڊيول جو انائونسمينٽ ٿي وڃي. شايد جيڪو آهي سو هن وقت جيڪو آهي سو ظاهر ته اهو پيو ڪيو وڃي ته هڪ پاسي قاف ليگ ۽ پي ٽي آء جيڪو آهي سو اها ڪنهن به طريقي سان آزادانه طور تي ڪا ايڪٽوٽي نه نٿي ڪري سگهي، جيڪو آهي سو حالات اهڙا پيدا ڪيا ويا آهن. ٻئي پاسي نون ليگ جي جيڪا چيف آرگنائيزر آهي مريم نواز ان جو شيڊيول جاري ڪيو ويو آهي ۽ جيڪو آهي سو نون ليگ جيڪو پنجاب جي صدارت هئي، جيڪو مرحوم صدر هيو نون ليگ جو پنجاب هن جو لاهور جو پرويز ملڪ صاحب، ان جي وفات کان پوء اهو عهدو جيڪو سال تقريبن سال کان خالي پيو هيو، ان تي سيف الملوڪ کوکر کي نون ليگ لاهور جو صدر مقرر ڪيو ويو آهي، جنهن جي گهر گوهر گوهر کوکر پيلس تي حڪومت طرفان چڙهايون به ڪيون ويون. پي ٽي آء دور ۾ ان کي جيڪو غير قانوني تجاوزات ڄاڻائي ان جي ديوارن کي به ڪيرايو ويو هيو، ان کي لاهور جي نون ليگ جي صدارت ڏني وئي آهي ۽ هن وقت هو پوري جيڪو آ سو تياري ڪري رهيا آهن ته عليم خان صاحب محفوظ عليم خان صاحب محفوظ رهندو؟ ڪم ته هو عليم خان صاحب جو هيو ان ٽائيم ۾ سيف الملوڪ کوکر وارو. عليم خان ته هن وقت عليم خان ۽ جيڪو آ سو جهانگير خان ترين جيڪو آ اهي هن وقت نون ليگ جا سڀني کان وڌيڪ پيارا جيڪو آ سو رهنما اها ئي تاريخ آ، اها ئي ٻڌائڻ پيو چاهيان ته هاڻي ته هو ئي آهن پر سيف الملوڪ واري ٽائيم ۾ اهو ئي عليم خان هيو جيڪو پي ٽي آء جو سرڪرده رهنما هيو ۽ انهن اهو سڄو ٺيڪ آ thank you very much اڃا تائين ڪا سچويشن ڪليئر ناهي ۽ اليڪشن جو ڪو پنجاب ۾ خاص طور تي ڪو اهڙو موڊ نظر نٿو اچي ۽ لڳي ائين ٿو ته اڃا ان ۾ ڊلي ٿيندو. اليڪشن ڪميشن پنهنجي تياريون ڪيون آهن ۽ پر اڃا تائين ڪو شيڊيول جاري نه ٿيو آهي. خدا بخش اسان کي ٻڌائي پيو. انهي حوالي سان ڇا صورتحال آهي، سياسي ٽيمپريچر ڪيئن گهٽ ٿيندو يا ٿيندو يا نه ٿيندو، اسان کي جوائن ڪيو آهي ميمبر قومي assembly Pakistan peoples party Agha Rafi Ullah. Agha صاحب السلام عليڪم. بہت شکریہ آپ کا وقت دینے کا کے ٹی این نیوز کو۔ کیا کہنا چاہیں گے، کیسا دیکھ رہے ہیں اس وقت سیاسی درجہ حرارت، کیا الیکشن ہو جائیں گے دونوں صوبوں میں یا کچھ تاخیر لگتی ہے آپ کو؟ دیکھیں بات یہ ہے کہ اگر جو عمران خان صاحب جو سیاسی انتشار بنا کے بیٹھے ہوئے ہیں اور اگر خان صاحب کا مقصد صرف یہ ہو کہ کسی طریقے سے عمران خان صاحب وزیر اعظم بنے، کسی طریقے سے عمران خان پی ٹی I کو فیڈرل میں گورنمنٹ میں لے کے آئیں، تو یہ اگر موٹو ہو، یہ سوچ ہو، تو پھر ظاہر سی بات ہے صوبوں میں الیکشن کرانا تو مشکل ہوگا، کیونکہ آپ سیاسی انتشار چاہ رہے ہیں۔ آلریڈی دونوں صوبوں میں ان کی حکومت تھی، ان کو چاہیے تھا کہ اپنا ٹائم پیریڈ پورا کرتے اور ٹائم پیریڈ پورا ہونے کے بعد عوام میں جاتے اور اپنا مینڈیٹ لے کے آتے۔ لیکن خان صاحب کو صرف اور صرف ایک ہی موٹو ہے، ایک ہی ایم ہے کہ کسی طریقے سے وزیر اعظم پاکستان کی سیٹ پہ عمران خان ہو، باقی پورا پاکستان بے شک جلتا ہے جلے۔ ہاں لیکن دونوں صوبوں میں الیکشن کرانے سے تو وہ وزیر اعظم نہیں بنیں گے نا۔ انہوں نے تو یہ دونوں صوبوں میں الیکشن کروانا بھی نہیں ہے۔ عمران خان نہیں چاہتے کہ دونوں صوبوں میں الیکشن ہو، عمران خان صرف سیاسی طور پر انتشار چاہتے ہیں۔ تو سیاسی حربہ تو یہ ہے کہ عمران خان اگر نہیں چاہتے دونوں صوبوں میں الیکشن تو آپ لوگ اناؤنس کر دیں، یہ تو بہت اچھا ہو جائے گا، بڑا سیاسی اچھا حکمت عملی ہو جائے گی کہ عمران خان چاہتے نہیں ہیں اور آپ لوگوں نے اناؤنس کر دیا تو بہت اچھا ہو جائے گا۔ ہم تو اسی طرف دیکھیں، ہم تو اسی طرف ہی جا رہے ہیں۔ یہ جو نگراں سیٹ اپ لے کے آ رہے ہیں اور یہ جو سارا جو تھرو پراپر چینل جس طرح قانون اور آئین کے مطابق چیزوں کو آگے لے کے چل رہے ہیں، ہم تو جائے الیکشن کی طرف رہے ہیں۔ لیکن آپ اس ٹائم सिर्फ और सिर्फ इंतशार चाह रहे हैं, आप सिर्फ और सिर्फ ऐसा माहौल चाह रहे हैं कि गैर यकीनी का माहौल हो, जिससे मुल्क में इकॉनमी मुतासर हो, जिससे मुल्क में आम आदमी, गरीब आदमी के ऊपर महंगाई का बोझ बढ़ता रहे, किसी न किसी तरीके से कारोबार रुके, किसी न किसी तरीके से पहिया जाम हो, किसी न किसी तरीके से जो बिजनेसमैन हो। बहुत अच्छी बात की आपने आगा साहब, बहुत अच्छी बात की है कि मईशत बुरी तरीके से इस वक्त जो हम सूरत हाल देख रहे हैं, लेकिन क्या ऐसा नहीं होना चाहिए अब जिस मईशत के बहरान में हम फंस गए हैं, और ख़ास तौर से ये पिछले 2 महीने से तो बहुत ज़्यादा क्योंकि पॉलिटिकल अनस्टेबिलिटी है, हमने ये नहीं देखा कि कोई संजीदा एफर्ट हुकूमत की तरफ से मईशत को कंट्रोल करने के लिए नज़र नहीं आ रही। आप कुछ अगर हमें हमारी उस मालूमात में इजाफा करें कि हमने ये संजीदा कोशिशें की हैं मईशत ठीक करने की। देखिए मुनव्वर भाई, मैं आपको पॉलिटिकल वर्कर हूँ, मैं इकोनॉमिस्ट नहीं हूँ, मैं इकोनॉमी को इतना बेहतर नहीं समझता, मेरा सब्जेक्ट कभी नहीं रहा है। लेकिन एक चीज मुझे समझ आती है कि जब गैर यकीनी के हालात हो, बिजनेसमैन माइंड, जो कारोबारी लोग होते हैं, जो सरमाएदार आदमी हैं, वो स्मूथ माहौल में इकोनॉमी को अपने इन्वेस्टमेंट को आगे लेके चलता है, वो कारोबार को आगे लेके चलता है। जहाँ गैर यकीनी हालात हो तो बिजनेसमैन और जो कारोबारी लोग हैं वो फिर इस माहौल में चीजों को होल्ड करते हैं, रोकते हैं, जिसका असर आम पाकिस्तानी के ऊपर पड़ता है, आम गरीब आदमी के ऊपर पड़ता है। आज मैं एक चीज देखें, थोड़ा सा आपको पीछे लेके जाऊंगा। जिस टाइम पीडीएम जा रही थी इमरान खान के खिलाफ अदम एतमाद में, ठीक है, तो क्या आया आप नहीं समझते कि पीडीएम ने अपने लोगों से मशवरा किया होगा, अपने एमपीएस एमएनए से मशवरा किया होगा, और वो ये तल्ख फैसला जब हम करने जा रहे थे, हम सब ने कहा कि ये जो हम फैसला लेंगे उसके बाद जो आज हम भुगत रहे हैं इस अनपॉपुलर फैसले को, ये हमें फेस करने पड़ेंगे। जिस पर हमारी क़यादत ने कहा कि अगर एक तरफ आपको सियासी साख चाहिए, दूसरी तरफ आपको रियासत पाकिस्तान चाहिए, तो रियासत पाकिस्तान के लिए ये तल्ख फैसले हमें लेने पड़ेंगे। हमें अपने मुल्क और अपने इदारों के साथ, अपने रियासत के साथ खड़ा होना पड़ेगा। बेशकली थोड़ा अरसे के लिए हमें सियासी नुकसान उसका होगा, जो कि आज हम बर्दाश्त। ऐसा क्या नक्शा खींचा था क़यादत ने, या ऐसा क्या बताया था? मतलब अगर आप उस वक्त अदम एतमाद न करते तो खुदा न खास्ता इस वक्त तक पाकिस्तान सफ़ा हस्ती पे न होता। नहीं, अल्लाह ना करे, जब तक रहती दुनिया तक ये मुल्क रहेगा ये लेकिन आज जो इकॉनमी को हम फेस कर रहे हैं ना, हम खुदा न खास्ता इससे 2 गुना बुरे हाल में होते। अभी हम डिफॉल्ट अनाउंस कर चुके होते अगर वो शख्स नहीं उस वक्त। मतलब अभी 5 अरब पे हम अनाउंस नहीं कर रहे, 18 अरब पे कैसे कर देते आप? नहीं, आप आज देखें, उस वक्त देखें, ये जो लीडरशिप थी, ये जो क़यादत है, ये आज नहीं, ये आज उस 18 को नहीं देख रही थी। आज ये जो 5 पे आप खड़े, आप 5 पे भी ना होते, आप उस इससे कई दिनों पहले आप बहुत सी चीजों को फेस करके। नहीं, ऐसा क्या हो जाता, क्या बताया था? कुछ थोड़ा सा हमसे भी शेयर करना। आपको कोई खौफनाक पिक्चर दिखाई गई थी आप कह रहे हैं? वो खौफनाक पिक्चर यही थी कि खान साहब का एजेंडा ये था कि सबको अंदर कर दो। कानून और आइन शिकनी करने जा रहे थे, खान साहब कानून की धज्जियां उड़ा रहे थे, खान साहब चाहते थे नहीं, सदारती निजाम ला रहे थे वो, आप सब लोगों को अंदर करना चाह रहे थे। वो तो हम तो ये समझते हैं कि जो मौकिफ अपनाएंगे कि भाई वो कह रहे थे कि किसी को बाहर नहीं छोड़ूंगा मैं, किसी सियासी आदमी को, ये खौफ तो। मुनव्वर भाई, मैं आज आपको एक बात बताऊं। मैं आज आपको एक बात बताऊं, पॉलिटिकल वर्कर कभी भी जेल में और हथकड़ियों से, पाबंदी सलासल से नहीं घबराता। और ये एक फजूल बात है कि खान साहब कितने अरसा जरदारी साहब जेल में रहे। हम तो इन चीजों के ऊपर नहीं कभी भी हमने वो डिसीजन चेंज किए। क़यादत ने जानों की कुर्बानी दी है, ये डिसीजन चेंज फैसले रियासत में और सियासत में चेंज नहीं किए। लेकिन मुल्क को जिस नहज पर वो लेके जा रहा था, आइन को जिस तरीके से मोर करोड़ कर 18वीं तरमीम और सारी चीजें रोल आउट करके एक सदारती निजाम की तरफ लेके जा रहा था, हम उस खौफ के मारे और उस चीज के हम समझते हैं कि अगर आइन नहीं होगा तो कुछ भी नहीं है। हाँ, ये सही है। ये तो ठीक था कि ये था कि सदारती निज़ाम की आवाज़ें आ रही थी और जिसकी वजह से तमाम पीडीएम ने। मुनव्वर भाई, उसका फार्मूला तय कर चुके थे वो लोग। अच्छा, उसके ऊपर सिर्फ इम्प्लीमेंटेशन पे जा रहे थे ये लोग। तो आपका ये जो आइन था, इतनी अक्सरियत तो नहीं थी आगा साहब, आप समझते हैं इतनी अक्सरियत थी कि वो ये सब कुछ कर पाते। इतनी अक्सरियत तो नहीं थी कि सदारती निज़ाम की तरफ मंजूर करा लेते और दोनों पार्लियामेंट और सेनेट भी मंजूरी दे देते। ऐसा मुमकिन था आपके, आप समझते हैं? देखिए, मैं आपको एक बात बताऊं, जो निज़ाम और जिस फार्मूले पर वो जा रहे थे, तो आपने माजी में देखा कि वो शख्स जिन चीज़ों की तरफ मैं इशारा कर रहा हूँ, वो पहले भी सेनेट में भी वो ये फार्मूला अपना सक्सेसफुल करके दिखा चुके थे। समझ गए, किसी ना किसी फार्मूले पर, जो फार्मूले ऐसे हैं जो मुनव्वर भाई नेशनल टीवी पे बैठ के शायद हम इतनी खुल के बात नहीं कर सकते, लेकिन ये एक हकीकत है कि वो साजिश इम्प्लीमेंटेशन की तरफ जा रही थी कि ये तल्ख फैसले लेने पड़े, जिसका आज सियासी पॉपुलैरिटी। आपको क्या लगता है, आपको क्या लगता है इस तरह के फैसले, दोनों सूबाई असेंबलियां उन्होंने अपनी तहलील कर दी, आगे भी अभी कुछ नजर नहीं आ रहा, दोनों गवर्नर ने अब तक इलेक्शंस की तारीख नहीं दी, बंद गली में पहुंच गए इमरान खान, तारीख हो गई है उनकी और पॉपुलैरिटी दिन ब दिन कम हो रही है। कराची इलेक्शन भी उसका एक सामने आपके है नताइज जो हैं। मुनव्वर भाई, बात ये कि खान साहब देखें, हर वो शख्स जो अपनी जात तक सोचेगा वो बंद गली में जाएगा। आज कराची में उठा के देख लें, जिन लोगों ने बेचारों ने जैसे तैसे करके मैंडेट लेके आया, झूठ सच बोल के जो 30-35 सीटें लेके, वो लोग अब मारे मारे फिर रहे हैं कि हम जाएं तो किधर जाएं। कई यूसीज के जो चेयरमैन वाइस चेयरमैन हमसे राब्ता करके बैठे हैं कि खुदारा हमें कैरी करें, खुदारा हमें कोई गाइडलाइन दें, हम किस तरफ जाएं। कोई पूछने वाला नहीं है उनको। तो अवाम की मैंडेट की तो इंसल्ट हो रही है। तो आप समझते हैं कि चैप्टर क्लोज इमरान खान? 1000% सर, मैं नहीं, हर वो पीटीआई का जो इलेक्टेड मेंबर रह चुके हैं वो तमाम लोग कहते हैं कि हमने जिंदगी के एक गलत फैसला किया था कि हम इस बंदे के पीछे चलें। आज ना वो क्या कहते हैं कि ना सनम मिला ना, हाँ, विसाले सनम, ना विसाले सनम। हाँ। उस किस्म की सिचुएशन में ये पहुंच चुके हैं पीटीआई के लोग। तो आप समझते हैं कि बस अब इतना आसान होगा रैप अप करना, क्योंकि जो सूरत हाल है उसमें आप सर आसान करना होगा नहीं, हो चुका है। अच्छा, सिर्फ आपने अनाउंसमेंटें सुननी है, आपने शमूलियतें सुननी है, आपने लोगों के फैसले सुनने बाकी रह गए। अच्छा, वो जो पैकेज दिया था बस वो रिवर्स हो जाएगा सारा का सारा तकरीबन। सर हो चुका है। बहुत शुक्रिया आगा रफ़ीउल्लाह साहब, thank you very much. असां सां मौजूद हुयो मेंबर क़ौमी असेंबली पाकिस्तान पीपल्स पार्टी। इंतिहाई अहम ॻाल्हियूं कयूं त इमरान ख़ान सदारती निज़ाम आणण पियो चाहे, उन करे PDM मुतहद थी ऐं उन्हनि इन जो रस्तो रोकियो। 18वीं तरमीम रोल बैक थियण वारी हुई, उन जो रस्तो रोकियो वियो। इन करे हे सख़्तु फ़ैसिला, ग़ैर मारूफ़ फ़ैसिलो कयो ऐं बुॾल मईशत जे बावजूद इहो फ़ैसिलो PDM इन करे त ही मुल्क सदारती निज़ाम ॾांहुं वञे पियो, उनखे रोकण जे लाइ इंतिहाई अहम फ़ैसिला। इमरान ख़ान जो फ़ैसिलो थी चुको आहे, इमरान ख़ान जो को मुस्तक़बिल कोन्हे, इहो चवणु हुयो आगा रफ़ीउल्लाह जो। इन हवाले सां असांखे जॉइन कयो आहे साबिक़ अॻूणो इलेक्शन कमिश्नर जनाब कंवर दिलशाद साहब। कंवर दिलशाद साहब, अस्सलाम वालेकुम। कंवर साहब, क्या कहना चाहेंगे, आइन में क्या लिखा है कि अगर कोई असम्बली तहलील हो जाए तो फिर उसके बाद आगे क्या कुछ होता है? इलेक्शन कमीशन ऑफ पाकिस्तान जो दोनों सूबाई असम्बलियाँ जो हैं, सूबाई पंजाब और खैबर पख्तूनख्वा जी, ये तहलील हो चुकी हैं और इनका इलेक्शन 5 साल के लिए किया जाएगा। 5 साल की इनकी मुद्दत तो है, ठीक है। 5 साल के लिए जो है ये मुंतखब किए जाएंगे सूबाई असम्बली पंजाब और खैबर पख्तूनख्वा। इसके साथ साथ इलेक्शन कमीशन जो है वो 90 दिन में इन दो सूबों में इंतखाबात करवाने का आईनी और कानूनी तौर पर जिम्मेदार है। ठीक है। अब हमारी इतला के मुताबिक इलेक्शन कमीशन इस पर काम कर रहा है और उन्होंने दोनों सूबाई गवर्नर्स को खतूत लिखे हैं कि आप हमें इलेक्शन की तारीख मुकर्रर करके भिजवाएं। ठीक है। क्योंकि आइन के मुताबिक गवर्नर जो होता है वही इलेक्शन की तारीख मुकर्रर करता है और जबकि कौमी असम्बली के इंतखाबात हों तो उसकी जो इलेक्शन कराने की तारीख जो होती है वो चीफ इलेक्शन कमिश्नर और प्रेसिडेंट ऑफ पाकिस्तान की मशावरत से होता है। ठीक है। जहाँ गवर्नर इंडिपेंडेंट है। और गवर्नर की जवाबदीद पर ही तारीख मुकर्रर की जाएगी, तब इलेक्शन कमीशन शेड्यूल जारी कर देगा। तो अभी हमें गवर्नर सूबा पंजाब और खैबर पख्तूनख्वा के गवर्नर के खतों के जो खत लिखे गए हैं उनके जवाब, उनके रिस्पांस, उनके शेड्यूल का इंतजार है इलेक्शन कमीशन। आप इसमें इलेक्शन कमीशन किसी टाइम पीरियड का तक इंतज़ार करेगा या कोई टाइम पीरियड तय नहीं है कि अगर ख़त का जवाब ना आए तो कब तक इलेक्शन कमीशन इंतज़ार करेगा? बस जब तक ना आए, खत का जवाब देना ना देना ये गवर्नर की स्वाबदीद पर है। ठीक है, और अगर वो जवाब ना दें तो 90 दिन तक ना दे बस ठीक है, कोई बात नहीं। तो उसको इख्तियार दिया हुआ है, पर इलेक्शन कमीशन पाकिस्तान पर तो कोई हर्फ नहीं आएगा ना। ठीक है, वो तो उस पर तो आए ने तो लिखा ना, गवर्नर साहब ने जवाबदीदी इख्तियार गवर्नर के पास है। वो हालात देखेगा, सूबे के हालात देखेगा, लानादर को देखेगा, सियासी बेचैनी को, हैजान खेजी को देखेगा, वो सारा देखना जो है वो गवर्नर की जवाबदीद से आता है। अच्छा, और इस पर आइन खामोश है। लगेगा मुमकिन है कि ये हमारी जो तजिया है या जो हमारी इतलात है उसके मुताबिक ये अप्रैल के पहले हफ्ते में जो है वो इंतखाबात होने के इम्कानात है। गवर्नर साहब जो है वो अपने आइनी और कानूनी तौर पर इलेक्शन कमीशन को मतला कर देंगे। अच्छा, आपको ये लगता है। और अगर इसमें आइन खामोश है, अगर 90 दिन तक गवर्नर जवाब न दे तो आइन आगे खामोश है कि कोई एक्शन कुछ नहीं है, कोई गैर कानूनी अमल नहीं है ये? नहीं, वो इस बात ये होता है ना कि आइन तो पाकिस्तान की रियासत का मुहाफ़िज़ है ना। ठीक है, पाकिस्तान की रियासत वो जो कस्टोडियन है वो आइन है। उसमें आइन ने तो कई जगहों पर ऐसे इख्तियार दिए हुए हैं कि अगर सूरत हाल नागुज़ीर पैदा हो जाए और आइन की जिम्मेदारी पूरी ना हो तो पर आइन की खिलाफ वर्जी की हरफ नहीं आता। तो यानी कि इस अगर तो ये शेड्यूल नहीं दिया जाता गवर्नर्स की तरफ से तो इलेक्शन कमीशन खुद से कोई शेड्यूल जारी नहीं कर सकता। नहीं, वो आइन के मुताबिक वो नहीं कर सकता। और अदालत क्या पाबंद कर सकती है गवर्नर को कि वो? का क्या ताल्लुक है? अदालत लगा रहे आप लोगों ने अदालत को सर पे चढ़ाया हुआ है। अदालत क्या कर लेगी? हाँ, हर चीज का बच्चा सर यहाँ तो यही तो मुसीबत हो गई है। हम तो खुद ये देख रहे हैं कि कितने इदारे कमजोर हो गए, जिसका जो मसला है पार्लियामेंट के मसले अदालत तय कर रही है। अदालत को आपने सर पे चढ़ाया हुआ है। अदालत का क्या काम है जब आइन जो गवर्नर के इख्तियारात में शामिल था, अदालत बीच में कहाँ से आ गई? हाँ वही ना, यही तो मैं कह रहा हूँ कि हर फैसला, क्योंकि अब हम देखते हैं ना, अब तो पार्लियामेंट में जो फैसले कर सकते हैं सियासतदान वो फैसले अदालत कर रही होती है, तो कितने अफसोस की बात ये तो है। वो मैं आप लोगों ने अदालत को सब चढ़ाया हुआ, बाकी इसी तरह अदालतें फिर गैर मामूली तौर पर अपने केस पकड़ लेते हैं। अगर आप अदालतों को लिफ्ट कराए तो कोई अदालत इस तरह से जो है बीच में ना आए। इसे चढ़ाया हुआ ना अदलिया के ने, हमारे मीडिया ने, ताकि उनकी खबरें खूब बनती रहे। और हमारी नहीं, कोई पटिशन करता है हम उसकी खबर दे देते हैं, अगर कोई नहीं करेगा तो फिर कैसे देंगे? कुछ भी नहीं होगा, होना क्या था। हाँ, अदालत का कोई ताल्लुक नहीं, अदालत का कोई ताल्लुक नहीं, और ना अदालत इस पर कोई हुक्म जारी कर सकती है कि जी गवर्नर साहब कोई क्यों नहीं कर रहा है और क्यों इस तरह की कोई सूरत हाल नहीं बन सकती। हाँ, नहीं, वो गवर्नर साहब की आईनी तौर पर गवर्नर के सवाल दी जा रहा। बहुत शुक्रिया, thank you very much Kanwar Dilshad साहब असां सां मौजूद हुयो ऐं वाज़े तौर ते हुन चयो त गवर्नर जेसि ताईं ॿिन्हिनि सूबनि जा न चवंदा तेसि ताईं असां को ऑर्डर, इलेक्शन कमीशन को ऑर्डर नथो करे सघे, न को शेड्यूल जारी थींदो इलेक्शंस जो। हिन में सवाबदीदी इख़्तियार आहे गवर्नर्स खे त हू शेड्यूल, हू तारीख़ ॾींदा, उन खां पोइ इलेक्शन कमीशन इहा शेड्यूल जारी कंदो। वाज़े जेसि ताईं गवर्नर जे हथनि में आहे हाणे ॿिन्हिनि सूबनि जे त हू इलेक्शन जी डेट ॾियनि था या नथा ॾियनि, ऐं आइन इन ते बि ख़ामोश आहे त 90 डेज़ ताईं, 90 ॾींहं ताईं गवर्नर को ऑर्डर न ॾे त कुझु न थी सघंदो। नाज़रीन, इहा हुई सूरत हाल। तव्हां न सिर्फ़ असांजे नुमाइंदनि जा मौक़िफ़ ॿुधिया, असां सां अॻूणो सेक्रेटरी कंवर दिलशाद बि हुयो इलेक्शन कमीशन, उन खां अलावा पाकिस्तान पीपल्स पार्टी जो मौक़िफ़ तव्हां ॿुधियो। सूरत हाल इंतिहाई ख़राबु आहे। जेसि ताईं पॉलिटिकल मसाइल हल न थींदा, सियासी मसाइल हल न थींदा, तेसि ताईं मईशत जा मसाइल, महांगाई जा मसाइल हल न थी सघंदा। वाज़े तौर ते इहा मौक़िफ़ आहे, इलेक्शन जी तारीख़ूं न ईंदियूं त सियासी पारा हाई रहंदो। ख़ासि तौर ते पंजाब ऐं KP में जेका सूरत हाल आहे उन खां पोइ मुल्की सूरत हाल इंतिहाई ख़राबु आहे। अलाह दुआ करे सघूं था त जल्द इहो मसइलो हल थिए ऐं को सियासी इस्तिहकाम अचे जंहिंसां आम। پبلڪ کي عوام کي رليف ملي سگهي. اتي پوائنٽ آف آرڊر اڄ جو پروگرام اتي پڄاڻي تي پهتو. پنهنجي فيڊ بيڪ ضرور ڏجو، پنهنجا مسئلا ٻڌايو، اسان پوائنٽ آف آرڊر ۾ اٿارينداسين. خدا حافظ.